بسم الله الرحمن الرحيم دنمکه تزا خپل قوم غیر و جوانانو علماء و مشرانو سره مخاطب شم ایواد وی ناره اغو منی سرا حسینی جذبه سرا جواب رو کوئی غوڑم دا سزا دغه اجتماع کې تاسو سره څو قومي خبرې هم شریکې کوم. نعره تکبیر الله اکبر. منی سرا لسونه اوچت کوئی. نعره تکبیر الله اکبر. نعره رسالت یا رسول اللہ. نعره حیدری. ماشاءاللہ یقیناً دغه قوم ددی قوم جوانان ددی قوم مشران و علماء هر یو فرد ددی قوم اتاسو دی جذبه سرا نن ز وضاحت کول غوړم چې تاسو علم کې دا خبره چې تیر شوي لاسو ورځو نه دا علاقه یو مسلط کرد جنگ زد کې پاتې شوه. تاسو ته یاد وي دا خبره چې دې باوجود سمود خپلو قومی جوانانو زخمیانو عیادت نه دی کړی. نن مو قومی مشرانو ذمہ دارانو د خپل قومی شهداو تعزیت هم نه دی کړی. ویلې وجه دا وه چې کومه عظیمه صانحه رونما شوه دا غم دور دروند وو دا صانحه دور عظیمه دی هغه مرد مجاهد آغا دے مقاومت آغا عظیم ستون آغا یو عظیم شخصیت ساغا دے دنیا تاریخ کے ہمیشہ پر اب انشاءاللہ دنیا یاد ستی. خو مدر غزہ ثانی پر اشنار نا دے پلسطین و مظلوم و مسلمان ہوتا دا پیغام ورکول غوڑو دنیا تا دے دنیا مسلمان ہوتا ہم دا پیغام ورکول غوڑو. سو حسن نصر اللہ دے حزب اللہ دا عظیم لیڈر دا دے شیعہ قوم دو پارا نو دا دے دنیا مستضعفین دو پارا دے دنیا او مظلوم و مسلمان دو پارا میدان عمل کی ولاڑو آخری وقت پورے غفلا قربانی ویر کرا دا خبر ثابت کرا تو چور دے مولا علی پیروکار وی دا خبر ثابت کرا سو چوک دے مولا حسین پیروکار وی اگو اندار شوا دے چگا با ہمیشہ پرا دی وقت یزید اگا با ہمیشہ پرا دی وقت ظالم اگا با ہمیشہ پرا دی وقت شمر و ابن زیاد مختب و دریگی خپل سار بویر کوی خپل سار باق ظالم دا نٹی جوی یزیدی اللہ زخپل عظیم کام جوانانو مشرانو ذمہ دارانو اتاسو استقامت تا سلام پیش کوم اتاسو دغه جذبه تا سلام پیش کوم. ان اللہ سوریزه تاسو ودرې دوی تاسو کینستوی تاسو همت وکو تاسو حوصله وکا قومی مشرانو قومی جوانانو ثابت کړل الحمدللہ مو یو منظم قوم یو تاسو سبې دکړه سمو خپل دفاع کوای شو تاسو سبې دکړه تاسو وینا ویر کړه تاسو دا وخیلا سمو جریحت کول نه وړو مو د خپل خورې د خپل ناموس د خپل قوم دفاع کول دا مودا مولا عباس نا وراثت کی دا شیوا دې رغلی دا خبره مولا حسین الحمدلله دیکام اتفاق و اتحاد سرا جوان مشر عالم سپینگرے ہر ذمہ دار یقیناً دی مولا امیر المومنین دخ قول سرا سخبل عمرو کے نظم پیدا کوئے جس قوم جوڑ شوئے جب پکارا جائے تو تیار نظر آؤ. دایو قوم دے الحمدللہ
مو استقامت لرو، مو حوصلہ لرو، مو بی واسا ہم نیو، مو بی باسا ہم نیو، مو کمزوری ہم نیو، نوالو سو خلق جنگنا مسلط کی مچا باندے ظلم وکو جبر وکو خو مجبوری دا دے سہاریو جنگ مسلط شی دفاعی ما بنیادی حق دے دیما دفاعی ما مذہبی پارزا دے زبخ پل خور نا زبخ پل ناموس نا ہمیشہ پر دفاع قوم میدان عمل کی بو انشاءاللہ غارو دا امو گزارش دا دے کام نا لکت سنگی دیوارے جوانانو استقامت وکو ایوی خبر دا انتظار وکو ایوی خبری نی لبے کوئی لا اندغا دے دخ قوم دے مستقبل اندا دے دخ قوم دے بقا دو پارا واحدی وزاریا دے سموتا اتفاق و اتحاد سرا منی سرا محبت سرا حسینی جذبے سرا دے مولا عباس پیروکار جوشو ودر کو میدان عمل کے دے ہر و مزاحمت خلاف ڈٹ کر میدان میں کڑا ہونا پڑے گا تب ہم انشاءاللہ اس سرزمینی پارا چنار کو اس کی مٹی کو اس کے ناموس کو انشاءاللہ تحفظ دیں گے دائیو شاید ہے سموتا کی ڈسپلن بھی موتا مشر خبر ہے تا موتا جوانی اوبل خبر ہے تا ودری کوئی اوبل سرا استقامت وکو ظاہر کے علماء خبری کئی ز گزارش کوم ہمیشہ بارا اجتماع کے اٹول کام تر اپنا وضاحت کول غوڑم کورمے کے پر امن طریقے سرا وقت رول غوڑو کورمے کے پل حقوق و حصول دوبارا ہر وے خبر تا قانون و اصول و آئین پا مطابق تیاریو پیغام دا دے ہم حکومت دا دے ہم امو اہل سنت قوم دا دے سرو شکینا خپل مسائل و حل دبارا موسرا خپل مسائل دے قانون طریقے پا مطابق خپل حقوق وہ بولا دیر قوم خپل حقوق چیتا یا کمپرومائز نہ کہو چاہتا نہ پے قدم نہ وڑا تو کرمے کے ہر اور جان بھی نہ وڑو تو کرمے کے ہمیشہ پرا جنگ و جدل بھی نہ وڑو تو کرمے کے بھی گناہ خلقوں بھی نہیں بھائی گی بکار نہ ویسا خالق مودا وہ حالات تا مجبور کی زگزارش قوم ایمال یارا وہ سا باندے مبرون سیز پائر کرے دے الحمدللہ قومی مشرانو ذمہ دارو خالقو خپل کردار ادا کرے دے نن کورما پورا مندے نن چیتے آ جنگ رشتہ وہ ایندہ پاریا نگوڑو جنگ کمونی چوک مسلط نکی چیتے آ جنگ نمو آغاز کرے دے چونکہ آغاز کبھی آغاز یا مغا کبھی وہ احتتام یا ٹولون آخر مغا کبھی بکار دے حکومت دے ریاست دے دی خبر نوٹس واخلی آخری خبر کام لیارے باندی ذمہ دارو خالق ساتھ ریاست کمیشنر کوہر ڈویژن دلتا دے آر پی او کوہر ڈویژن دلتا دے برگیڈیر 73 برگیڈ دلتا دے جی اسی پورے خبر شوی دے ذمہ دارو خالق سرا خبر شوی دے پارلیمنٹیرین لگیا دی قومی مشران ٹول ذمہ دار مخبل پیغام اہل سنت ذمہ دارو مشرانو تیامون ان خبر شوی دے رسوال دے لیارم مزید بند نہ واڑا بالکل اے ما خبر دا چوک دور اسپکا ما خلی پکار دے سی مخبری تا خالق بھی گوا چوی ہمیں ریاست و دوا چوی ہم دے اہل سنت کامائی مخبر اسپکا ما خلی کلا تو سر ما جنگ بند کرو تو مسلط کرے وہ تو بند کرو مود سر بند کرے دے اسے انشاءاللہ پورا منترے کے سرا تیاری ہم خبری تا مزید لیارا کلاو کا مزید پکار دے نن مخام پوری لیارا خلاص شی وہ انشاءاللہ انتظار کرو امید ہے انشاءاللہ لیارے کلاو شی روڈ بحال شی اٹولی پر بھی لیارے خلاصی شی اٹولو خان کو پارا خلاصی شی پورا منتر کے سرا پکار دیتا موتا ایک قرمی مسائل حل کو اندی سراز قومی جوانان ہوتا ذمہ دار ہوتا ٹولو تنظیم ہوتا ٹول فلاحی ادھر ہوتا سورا خل کی قرمے کے بلا تفریق دے قرمے اول سڑی ناخیری پورے سورا پیوار نواخلا دلو اور علیزائی پورے الحمدللہ یوں کام یوں ایوا خبر دے یوں آواز بوری انشاءاللہ کلا موتا متفق و متحدو کلا موتا خبر ہے ایوا بھی کلا موتا آواز یوں بھی کلا موتا خپل مشر سرا بھی لاریو انشاءاللہ ایوا محاز نیا ایوا زیکی ما انشاءاللہ نن نکمی بھی ہونے انشاءاللہ نبو نکمی بھی اندی خبر ہو سرا
تیار اوسوئے، بیدار اوسوئے، متحد اوسوئے، متفق اوسوئے، انشاءاللہ خپل ټول قومی معاملات کو خیتر کے سرا پرامندر کے سرا اہل سنت کام کیا خز مدار مشران شتا خبر ووری اگا کوشش کری ننا لگیا دیا ہوئے وہ کوشش کے اگوئی تا مو خیر مقدم نے آئیو اگوئی تا مو خوش آمدید نے آئیو اگوئی اگو پرامن خان کو دیا مو توری کام و بنگخ کام تر اپنا ہمیشہ پر قادر نظیر سرا لیل لی دی و اندہ انشاءاللہ قادر نظیر سرا ہوتا کسو مزید پکار دے لیار کلاوشی مسائل دے حل شی وہ زخپل قوم تا اخری اپیل دا کہاں پورا منتر کے سرا دا خبر ہے ضروری ہوگا سوشل میڈیا دیوارے مناسب ہے ترے کے سرا جو استعمال روان ہو سلامت یا نراوتا والے اندی پیغام سرا زتا سنے جزاد غارا دیوارے ایو قوم ایو منظم قوم حیثیہ سرا موتا الحمدللہ ایو مظاہرہ ولدہ میڈیا ذمہ دار خلقو سوشل میڈیا سورا پیجز دی پکار دے سگنے مزید منافرات مزید نفرات مواد ما شیئر کوئے چاہتا اچا مشرانو تیا زو دے اہل بیت ادھار علیہ السلام سگائے مودو پارا خدای ذات نباد دے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات نباد امام تا کے دے کے اہل بیت دا درجہ لری اصحاب کرام اوے مقدسات و احترام امہات المومنین احترام پکار دے دائی موتا حسینی پیروکاریو دائی موتا شیوابی ای دی خبر نہ کوم دا خو سارا ما کوئے ای چو مشس پنگیری تا بعد میں آیا دائی موتا پیغام وو روئے ای توی ویر زیاری واجینا دی توری قوم دیرو محترم اس پنگیرو مشرانو تا خلق کو بادر ٹویلا کمو تا یو کام یو ای تا فیس بک اتا پیچ اتا خبرہ اتا لکل اتا الفاظ پکار دے ہم تو ملی ہو ہم حسینی بھی ماشاءاللہ دائی موتا شہار دے دائی موتا اتوار دی دا دے اہل بیتو علیہ السلام دس دے موتا دو پارا انشاءاللہ منظم کام ہے سیاسرا بلکل اندخنا ما کوئے بلکل اندخنا ما کوئے انشاءاللہ ہر وہ محاذ باندے ہر وہ خبر ہے کہ وہ انشاءاللہ تو قوم بے وہ پیج ہوئی وہ خبر ہوئی السلام علیکم ورحمت اللہ